چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی لارجر بینچ ءِ اسپیکر رولنگ ءِ وت زرتگیں نوٹس کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ سیاسی طور ءَ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنگ بہ بیت۔ آمید گس ءِ سرا بہتام جنگ بوہگ ءَ ایں، آمید گس فیصلہ کنگ ءَ نہ ایں۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ ما یک نیمگی فیصلہ دات کت نہ کنیں۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ ڈپٹی اسپیکر رولنگ کالعدم قرار دئیگ ءُ باسکاں ووٹ ءِ حق دئیگ بہ بیت۔ نوکیں مزن وزیر ءِ گچین کنگ ءِ حق چہ ہم باسکاں پچگرگ مہ بیت۔ عمران خان ءَ آئین پادمال کتگ، اگاں آئین ءِ عزت ءُ شرپ کسے نہ کاں، گڑا پاکستان وجود ءَ یک جستی نشانے لگیت۔ ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءَ پد بحران ودی بوتگ، اسمبلیانی تحلیل کنگ ءَ بحران گیش سنگین بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ آئین پروشگ ءُ عمران خان پدا مزن وزیر جوڑ کنگ بوتگ۔ تنینگت ءَ عمران نیازی ءِ ادارکی مزن وزیر جوڑ بوگ ءِ نوٹیفکیشن ہم شنگ کنگ نہ بوتگ۔ عمران خان کجام بستار ءَ مزن وزیری ءِ اگدہ ءِ سرا نشتگ؟ ملک ءِ آئین پروشتگ ءُ کئے ایشی ءِ پسہ ءَ دنت؟ سپریم کورٹ ءِ ذمہ واری ایں کہ ایشی ءِ نوٹس ءَ بزوری۔ اپوزیشن ءِ سرا بہتام جنگ بوتگ کہ آ دری ملک ءِ ہواری ءَ پندل سازگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان در جمہوری درچ ءَ آرگ بوتگ، پدا آئی ءَ آئین پادمال کتگ ءُ جستگ۔ مہلوک گندگ ءَ ایں، درست راجدپتر ءَ نبشتہ کنگ باں۔ انصاف دئیگ ءِ وہد ءَ انصاف زورگ، انصاف نہ دئیگ ءِ برابر ایں۔ پاکستان تحریک انصاف ءَ پنجاب اسمبلی ءَ وتی ڈپٹی اسپیکر سردار دوست محمد مزاری ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد جم داتگ۔ تحریک عدم اعتماد ءِ سرا میاں محمود الرشید ءُ ایدگہ باسکانی دستخط موجود اَنت۔ ڈپٹی اسپیکر پنجاب اسمبلی دوست محمد مزاری ءَ گوشتگ کہ پنجاب ءَ آئینی بحرانے ودی بوتگ، بائدیں آمید گس نوٹس بزوریت۔ دومی نیمگ ءَ متحدہ اپوزیشن ءَ پنجاب اسمبلی ءِ اسپیکر پرویز الہی ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد جم دئیگ ءِ فیصلہ کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ فارن فنڈنگ کیس ءَ عمران نیازی ءِ دزی گرگ بوتگ ءُ پٹ ءُ پول رکگ ءِ واستہ عمران خان ءَ پاکستان ءَ گوں امریکہ ءَ سیادی نگیگ کتگ اَنت۔ فارن فنڈنگ کیس ءَ عمران نیازی ءَ چہ امریکہ ءَ منی لانڈرنگ کتگ، آئی ءَ وتی کرسی ءِ رکینگ ءِ واستہ آئین پروشتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ اسپیکر ءِ درآئینی رولنگ ءِ معاملہ ءَ نیشنل سیکورٹی رسک ءَ جوڑ کنگ بوتگ، تئی گوں سفارتکاراں گند ءُ نند ءَ غداری یے نہ ایں، گڑا 1907 ءِ باسک چوں غدار بوت کناں؟ عمران خان ملک ءِ واستہ سیکورٹی رسک ءَ جوڑ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ فرح گجر وت ڈن ءَ نہ شتگ، عمران خان ءَ تاچینتگ، آئین ءِ سرا ارش کنوکاں ریاستی طاقت کارمرز کتگ ءُ کرسی ءِ سرا نشتگ اَنت۔ آئین ءِ سرا ارش کنوکاں معلوم ایں کہ آہانی روچ کمک اَنت۔ عمران خان لیٹر گیٹ کمیشن ءِ گپاں مہ جاں۔ تیوگیں پاکستان ءَ دیستگ کہ نمدی ءِ جند نیست۔ اگاں 7 مارچ ءَ درملکی پندل ءِ بابت ءَ شمارا سرپدی بوتگ، گڑا داں 3 اپریل پرچا ودار کتگ؟ مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءُ پاکستان تحریک انصاف ءِ سیاسی باندات نوں ہلاس بوتگ۔ پرویز الہی آئی ءِ جرمانی بار جوڑ بوگ نہ لوٹیت۔ پرویز الہی زانت کہ عمران خان ءِ اے رپک ءُ ہنراں نوں گیش روچ نہ ہلاں۔ صدر ماڑی ءِ نیمگ ءَ الیکشن کمیشن نمدی نبشتہ کنگ ءُ لس گچین کاریانی 90 روچ ءِ تہا کنائینگ ءِ تاریخ جست کتگ۔ الیکشن کمیشن ءَ نبشتہ کتگیں نمدی ءَ گوشگ بوتگ کہ لس گچین کاریانی برجم دارگ ءُ 90 روچ ءِ تہا گچین کاری کنائینگ ءِ تاریخ لوٹتگ۔ صدر ءَ آئین ءِ آرٹیکل 224 ءِ درچ ءَ گوشتگ کہ صدر نمدی ءَ آئین ءِ آرٹیکل 50 ءُ 48 ءِ درچ ءَ ملک ءِ گچین کاریانی تاریخ ءَ مقرر بہ کن۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ ابید نوکیں حلقہ بندیانی لس گچین کاری درآئینی باں، گچین کاری آمیدگس ءَ چیلنج کنگ باں۔ آئین ءُ الیکشن ایکٹ ءِ درچ ءَ تیوگیں ملک ءَ نوکیں حلقہ بندی المی اَنت۔